انچو بات۔ انشاءاللہ۔ انچوش بات۔ آمین۔ اے مئے ایران شناسی دیوانانی ادامہ انت کہ پیسرگیں جمعہ ءَ ہاں ما واجہ حاجی کریم داد کزوری ءِ بارے ءَ گپ جت و پیسری جمعہ ءَ ہاں کہ مختلف ادیب و کلمکارانی بارے ءَ گپ جت و اے درست استاد دامنی ءِ خیر و برکت ءَ کہ آئی زحمت کشگ انت و اے برنامہ ءَ برجم دارگ انت۔ ما آئی ءِ ہم منت وار۔ سلامت بات۔ سلامت بات۔ ما آ جمعہ ءَ ہم بازیں گپے جت و پدا آخر ءَ مئے گوانکو ءَ مارا جواب دا۔ گڑا من چمودا چہ بندات کناں کہ حاجی کریم داد کزوری یک شاعر و ادیب و کلمکارے کہ آئی ءَ تقریباً پنچ وانگی نوشتہ۔ شانی توکا دو چاپ و شنگ بیتگ و آ دگراں انشاءاللہ پہ دستایاں تو یکے دگہ ہمے دستاں کہ رندا گپ جناں۔ و حاجی کزوری منی ناکوزاتک ات۔ من آئی ءَ چہ ورنائی ءَ بگر تاں پیرانسری ءَ شر دیتگ و ہور بیتگوں۔ آئی ءِ پنچ وہدی نماز وتی جاہ ءَ، نماز تہجد و اشراق ہم قضا نہ بیتگ انت۔ منی ہیال ءَ آ یک اللہ ءِ دوستے ات کہ وتی مرگ ءِ حال ءَ گوشگ پیسرا سہیگ ات۔ منی ہیال ءَ آ یک اللہ ءِ دوستے ات کہ وتی مرگ ءِ حال ءَ سہیگ ات۔ مرگ ءِ روچ ءَ وتی برازاتک محمد شریف میرزادی گوانک جت کہ زامات دکتر احمد قبا و چکان ءَ بزور و بیا۔ آ وہدی دکتر ماں کنرک ءَ سربازی جنگ ءَ ات۔ منی مستریں برات حاجی غلام قادری گوشت کہ نزدیکیں عزیزاں بزور و بیا کہ منی آہری وہد انت۔ منش عصرا حال دات۔ گوانکے جتوں ڈڈ ات۔ گوشتی کہ چکان ءَ بزور و بیا۔ گوشتوں کہ حاجی جان، مردم نادراہ بیت، علاج کنت۔ تو وت بیا، ترا دکترے بریں۔ پہ کندگیں دپے پسوی دات کہ من آرامی مرگ لوٹاں، دکتر پہ راحتیں مرگا نیلنت۔ گوشتوں کہ ہنی شپ انت، باندا تئی گندکان کائیں۔ گوشتی کہ باندات اللہ بزان زندگ باں یا نہ۔ ما روگ چن لانچ آتیں کہ عشاء نماز وہدا شومیں گوانکو ءِ توارا گڑینت۔ گوشتش کہ حاجی بیران بیتہ۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہمے پیما وتی دوستریں برات گونگیں سنگت واجہ عابد آسکانی ءَ ساعتے وہدا کاگدے دستا دنت کہ بگندئے تو پدا منا زندگا مگندئے، بلے منی مانش ءِ سرا بیا و اے شعرا بوان۔ ما خانہ تاریک گور